ڪري ڪو اهڙو ڪو پڙهيل اچي ته هي پڇانس، خبر ئي ڪانهي. اسان ته يار ڪونه پڙهياسون. اسان ته ڪونه پڙهياسون پر هاڻي ٻيو اچي انهي کان پڇون. مسالا ڪري ڪو اچي ڪو اسڪولي. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم خوش آهيو بابا خير ٿيا. بابا مان اهو بيٺو آهيان ته يار مان پڙهيل آهيان ڪونه هي پڙهي ٻڌايو ته ڇا آهي. ابا هي لکيل آهي ته اچ هلون. اڙي بابا توکي ائين ڪو ٿو چوان ته اچ هلون هي لکيل ڇا آهي. نه اچ هلون. ۽ وڏي ڳالهه آهي يار پڙهه به ٿا ۽ توهان کي هي پڙهڻ نٿو اچي ته هي لکيل. چوان ته صحيح پيو اچ هلون ڀا. وري به اها ئي ڳالهه مون کي هي پڙهي ٻڌاء. اچ هلون. بس يار توکي ڪيئن سمجهايان الله بابا مون کي هي پڙهي ٻڌاء مشڪري ڇڏ هي پڙهي ٻڌاء. اچ هلون. بس يار تون وڃ ٻيو ڪو اچي ان کان پڇان. صحيح آ. خدا ڪري ته وري ڪو اهڙو اچي. وعليڪم. وعليڪم السلام. ابا هتي ڇا ٿا ڪيو؟ بابا مان انهي لاء بيٺو آهيان ته هي ڇا آهي لکيل؟ اچ هلو. وري به تنهنجي اچلو. اڙي ڄٽ مان توکي هي ٿو پڇان ته لکيل ڇا آهي؟ بابا پوء اهو لکيل آهي چالو. يار الا پڙهو ٿا الا ڇا ٿا ڪيو الا گهمو ٿا. مون کي هي پڙهي ٻڌاء مشڪري ڇڏ بابا منهنجو ٽيم ضايع نه ڪر مون کي هي پڙهي ٻڌاء. اچلو. ابو ڇا ڪيان ڪيڏانهن وڃان. پوء اچلو نه. اڙي توکي هلڻ جو نٿو چوان مون کي هي پڙهي ٻڌاء. اچلو نه پوء. بس تون به وڃ هل هل هل. خدا ڪري تو يار سمجهه ۾ ڳالهه الاء اڄڪلهه جون ڪيئن نه پڙهايون ڇورن کي ٻڌايون اسڪولن کي هڪڙو هو وري ڳالهه ڪن پنهنجي. السلام عليڪم. وعليڪم السلام يار اهو چڱو ته آهين ٻٽن کان پڇيم انهن مون کي ٻڌايو ڪونه. هنن جي پنهنجي ڳالهه. توهان ٻڌايو ته هي ڇا آهي؟ اچ هلون. اچ هلون. اڙي ابا توهان سڀن جي صلاح هڪڙي آهي آئون توهان کي چوان مون کي هي پڙهي ٻڌاء اچ هلون اچ هلون. جڏهن ڪو طريقو هي مون کي پڙهي ٻڌاء ڇا آهي؟ اچ هلون. اچ هلون اچ هلون اچ هلون. بابا مون کي هي پڙهي ٻڌاء بس ٻي ڳالهه نه ڪري هي پڙهي ٻڌاء. لکيل آهي اچ هلون. او ٻيلي الله کي مڃ مون کي ٻانهن ٿو ٻڌي مون کي چڱي طرح ٻڌاء لکيل ڇا آهي. لکيل آ اچ هلون. وڃ جيڪو اچي اسڪولي اچ هلون اچ هلون الائي ڇا آهي هنن جو مسئلو. بهرحال وري مون کي ٻڌاء بابا لکيل ڇا آهي. ها لکيل آهي اچ هلون. بابا بس اسان بس ڪئي سين.